میں جتھاں ہال اچ ساریاں کوں جی آیاں کوں آکھے، میں واپس گھر وی ونڄݨے، اتھاں ٹکر پاݨی میکوں میری ذال ݙیندی ہے۔ میرا پتر اشو لال آیا ٻیٹھے، میں اوکوں وی جی آیاں کوں آہداں، اشر بالاچ سئیں کوں۔ اڄ اوندی خواہش ہے کہ میں تہاݙا اے مشاعرہ اٹینڈ کریساں۔ اور اساں ریت ہیں، ریت دا گھر در کیا، چلے تیز ہوا، اساں رل ونڄݨے۔ اساں لکھت ہیں جانی تختیاں دی، ݙیوے ٻال مسا، اساں رل ونڄݨے۔ اساں خواب ہیں کچیاں اکھیں دے، اکھ بھرکے چا، اساں رل ونڄݨے۔ اساں شاہد مڑ کے آوݨا نہیں، ساکوں ڳل چا لا، اساں رل ونڄݨے۔ استقبال کریسو، تشریف گھن آسن جناب شاہد عالم شاہد لاشاری سئیں۔ ایویں غزل دے کجھ شعراں نال سانجھ سئیں۔ جو پھلاں دے ہار ہیں، ڳل اچ کھڑے ہیں۔ پھلاں دے ہار ہیں، ڳل اچ کھڑے ہیں۔ اوندے اعتبار دے پل اچ کھڑے ہیں۔ پھلاں دے ہار ہیں، ڳل اچ کھڑے ہیں۔ اوندے اعتبار دے پل اچ کھڑے ہیں۔ اور اساݙے حال کیا پچھدیں وے سانول، اساݙے حال کیا پچھدیں وے سانول، کݙہیں تس اچ کݙہیں چھل اچ کھڑے ہیں۔ اور زمیں زادے ہیں ایں ڳالھوں تاں اڄ تئیں، زمیں زادے ہیں ایں ڳالھوں تاں اڄ تئیں، پنجالی ݙاند تے ہل اچ کھڑے ہیں۔ اور سنڄاپوں ہیں اساں روہی دے راول، سنڄاپوں ہیں اساں روہی دے راول، توڑے دامان یا تھل اچ کھڑے ہیں۔ اور خداوندا اساݙی بھال رکھیں، خداوندا اساݙی بھال رکھیں، تیݙے اسمان دی جھل اچ کھڑے ہیں۔ اور ایویں ہک ٻی غزل دے چند شعر۔ جو کوئی سمجھ نہیں آندی پئی زندگی کوں کیا تھی ڳئے، کوئی سمجھ نہیں آندی پئی زندگی کوں کیا تھی ڳئے، اے جتی اندھارا ہے روشنی کوں کیا تھی ڳئے۔ اور یار وی اوہے ہن پئے، شہر وی اوہو ہے پیا، کوئی رخ تے ملدا نی، دوستی کوں کیا تھی ڳئے۔ اور شعر ݙیکھسو جو نہ ہجر دیاں راتیں دا تذکرہ نہ خط پترے، نہ ہجر دیاں راتیں دا تذکرہ نہ خط پترے، عاشقیں کوں کیا تھی ڳئے، عاشقی کوں کیا تھی ڳئے۔ شکریہ۔ اور رنگ وی پراݨے ہن، خواب وی پراݨے ہن، رنگ وی پراݨے ہن، خواب وی پراݨے ہن، کوئی شے نویں کینھی، تازگی کوں کیا تھی ڳئے۔ اور ہݨ تاں ساݙیاں وستیاں وی شہر تھیندیاں ویندیاں ہن، ہݨ تاں ساݙیاں وستیاں وی شہر تھیندیاں ویندیاں ہن، پیار مکدا ویندا ہے، دلبری کوں کیا تھی ڳئے۔ اور نہ او عطر دی خوشبو، نہ مہک محبت دی، نہ او عطر دی خوشبو، نہ مہک محبت دی، میں اوندی ڳلی وچ ہاں، اوں ڳلی کوں کیا تھی ڳئے۔ نہ او عطر دی خوشبو، نہ مہک محبت دی، میں اوندی ڳلی وچ ہاں، اوں ڳلی کوں کیا تھی ڳئے۔ اور یار دیاں اداواں کوں کیوں نہیں لکھدے پئے شاہد، یار دیاں اداواں کوں کیوں نہیں لکھدے پئے شاہد، شاعریں کوں کیا تھی ڳئے، شاعری کوں کیا تھی ڳئے۔ اور اے ترے شعر رفعت صاحب دی نذر، جو نال اللہ دے کون الیسی، اساں الیسوں۔ نال اللہ دے کون الیسی، اساں الیسوں۔ اور جے کوئی ساکوں مونجھاں ݙیسی، اساں الیسوں۔ کیوں جو عشق دی ہک درگاہ تے اساں عمر نبھائی اے، عشق دی ہک درگاہ تے اساں عمر نبھائی اے، جے کوئی عشق دی ڳالھ چلیسی، اساں الیسوں۔ عشق دی ہک درگاہ تے اساں عمر نبھائی اے، جے کوئی عشق دی ڳالھ کریسی، اساں الیسوں۔ اور اساں تاں اپݨی روہی دے ہیں سوڑے سکے، اساں تاں اپݨی روہی دے ہیں سوڑے سکے، جے کوئی ساکوں آ نکھڑیسی، اساں الیسوں۔ اور شعر ݙیکھسو جو امر سئیں، اساں تاں کونجاں نال محبت کر ٻیٹھے ہیں، اساں تاں کونجاں نال محبت کر ٻیٹھے ہیں، جے کوئی ہک وی کونج مریسی، اساں الیسوں۔ اساں تاں کونجاں نال محبت کر ٻیٹھے ہیں، جے کوئی ہک وی کونج مریسی، اساں الیسوں۔ اور بے شک جو اسمان تے تھیوے، ساݙا کیا ہے؟ بے شک جو اسمان تے تھیوے، ساݙا کیا ہے؟ دھرتی تے کوئی قہر وسیسی، اساں الیسوں۔ بے شک جو اسمان تے تھیوے، ساݙا کیا ہے؟ دھرتی تے کوئی قہر وسیسی، اساں الیسوں۔ اور شاہد، ساݙے خوابیں دے شہزادے کوں کوئی ول جے سولی آن چڑھیسی، اساں الیسوں۔ اور چھیکڑ دے وچ غزل دے ترے شعر جو اساں وی کیتا ہا پیار ݙاڈھا شروع شروع وچ، اساں وی کیتا ہا پیار ݙاڈھا شروع شروع وچ، ونڄایا ہاسے قرار ݙاڈھا شروع شروع وچ۔ اور او سیندھاں مانگھاں، او کجلے سرخیاں مساڳ وسرے، او سیندھاں مانگھاں، او کجلے سرخیاں مساڳ وسرے، کریندے ہاسے سنگھار ݙاڈھا شروع شروع وچ۔ اور پچھوڳ وچ ول او چس نہ رہ ڳئی محبتاں دی، پچھوڳ وچ ول او چس نہ رہ ڳئی محبتاں دی، ہا چمکیا اے کاروبار ݙاڈھا شروع شروع وچ۔ اور کجھ ہݨ طبیعت کوں بت پرستی ولھیٹ ڳئی اے، کجھ ہݨ طبیعت کوں بت پرستی ولھیٹ ڳئی اے، خدا تے ہئی اعتبار ݙاڈھا شروع شروع وچ۔